نجمرتي تحجز أزاج داست مرتيا بزعبا object pronoun okay so قدم زين نترجمه نحرشوا أفزع نلا مدينة okay so me ناي him no her na them no وكان as نعنا you نعخا نعخي نعهم نعخ اوكي زاري لا مش حسب سيز نفس نمسحج بدور هنتقوم لنتي سلازي قداميتي هلا ار ايو قلت هذا show her him very good show him ار اينا show as Ariana Arien show them very good show them Aria show her Ariom show them again Arieni show me ስለዚህ them أرئيهم بقى أرئيهم كون كتتركم سيزلوا ماتي نجاكم تقوموا لا تقوليهم قطعي